برو چو بچاری۔ مرو چو چارین پدا ہما دیما درا ہو۔ چک نزاناں کجا گو شو۔ بیا، نو آ واپس نے، بیا رویں۔ گونڈوے آوازیں، اے ویرانیں جنگل ءَ ادا گونڈوے آواز۔ چارانے باریں۔ اے آپے۔ اے گونڈوے آواز پیداک گورے۔ ماشا چش بی۔ ہاں گونڈل، تو ادا نشتگے گریوگائے؟ من مات پت کورا برتگا۔ تئی مات پت کورا برتگا؟ او۔ بری منی گوما۔ من نیاں کہ مات پت یلہ دات نہ کہ تو برو۔ ای کوری ادا وڑ وڑی راستہ راستی۔ بری منی گوما۔ آپی کہ تی جندا بارت۔ بری، بری منی گوما۔ بری، بری، بری۔ کئے چک ترا گونے؟ جنین، ما شتاں کورا۔ ہاں۔ اے چک ہمودا گریوگا ہا۔ ما چارے گونڈوی گریوگا ہیں۔ گڑا من جست کو، گوشی منی مات و پت کورے آپا برتگاں۔ ما چارے گونڈوی رستری وارتی، کورے آپ کاں، آپے بارتی۔ گڑا ما وتی ہمراہ کو تو آو گوں۔ ہاں، شر کتا آورتا گوں۔ من چو، منا وتی مات بسمجھ، ایشیا وتی پت بسمجھ۔ انا من مات پت کایاں، من رو انتظار کئیں۔ من چو تو جاہلی مکاں، تئی مات و پت کورے آپا برتگاں، آ واپس نہ آیاں۔ من مات پت زندگاں، من رو مات پتانی کرا۔ من چو تو جاہلی مکاں، ما ہمک سہب اودا رواں، تئی مات و پتاں چاراں۔ انا من مات پت زندگاں، من وتی مات پتا یلہ دات نہ کئیں۔ جنین، چکا بل ہمدائیں۔ من و روگاں اودا کورا من دار ایراں، من رواں داراں رندا، بلے چکا دور دراج روگا میلے ہو۔ شر تو برو داراں بیار، شبیل ہمدا نشتا۔ ہاں، شریں۔ بچار تو چکا۔ من چہ بیا ادا۔ تو ترا پریشان مکن، تو چیا پریشان ئے؟ اللہ ہیر کن۔ تئی نام کئے؟ منی نام حمزہ ایں۔ شر مگرے، چیا گریوے نو؟ اللہ مالکی۔ برو تو لیلا لیب کنے۔ یعنی پادا برو۔ تو چیک پسر لیب کنے، مودا بنندے۔ دار بھائی نزورے۔ سیٹھ دارا بھائی۔ بیا اے دیما۔ تو داران نیاد چی چکے؟ واجہ 300، تو 250 بدے۔ بری او تو چول سرا ایر کن۔ شر واجہ، شر۔ دار ایر کتا؟ جی ہو واجہ۔ بیا لیب کنیں۔ من لیب نہ کنیں کہ تو برو۔ تو لوگا روپگا ئے؟ ہاں۔ یا اللہ، تئی لکھ لکھ شکریہ۔ گونڈو چونے بارے؟ گونڈو شکر وشے۔ آ ڈن لیلا گما لیبائیں۔ چو دلگوشیں؟ ہاؤ۔ تو منا ہمے گلاسے آپ وارین گو، ناہ منا بدے گو، دم برتا۔ تو اشتا دار آورتاں بہا کتا؟ ہاؤ، من دار بہا کتا۔ ہاں، شرم بیگا کن دکان آ، گونڈو واسطہ جوڑے گو، جوڑے گو، چپل بزور بیار گو۔ شر، شر، من کاراں گو۔ ناہے ورا گو؟ نایا دے، او من شدیت کا۔ یا اللہ۔ شر، مرچی گونڈو پریشان نہ بوتا۔ آؤ دلگوش بی بی لیلا بگو مجنے دلگوش کن۔ ہاں، سب بگنے لیبا بلا بوتا۔ پریشان ہے۔ تو کمو سنبھال، من دست و دیمی شودیں۔ جنین، من و روگاں کورا دار چنگا۔ گڑا گونڈو بچارے گو۔ من پدا گڑا کایاں۔ شر، اللہ مارے۔ تپر اودا شما مان جتا؟ دار اے کتاں؟ جی ہو۔ مرچی سکی شریں دار تاں، چا روچیں داراں چہ گیشتر ہوں تاں۔ اے سکیں شریں بچکے، ایمانداریں بچکے گندے کہ غریبیں۔ یا دکان واسطہ شریں مردم بدارتی۔ ارے گپے جناں گوں توار کناں۔ دلوش۔ تو من کرا کار کنے؟ جی ہو واجہ۔ منا ترا سک دوست بی۔ تو غریبیں و ایمانداریں بچکے ئے۔ باندا صبح اودا ارباب ہوٹل ءِ کشا منی دکان ءَ بیا، ہمودا من ترا کارا داراں وتی کرا۔ شریں، باندا صبح انشاءاللہ وترا سر کناں۔ شر واجہ، مہربانی۔ شر واجہ۔ ہاں واجہ، تو چی لوٹے؟ منا وتی گونڈو واسطہ جوڑیں سینڈل، جوڑے گدے کاریں۔ تئی گونڈو چچکینے، مزنینے، کسانینے؟ منی گونڈو واجہ انچو بی۔ ہاں، شر بیا گد ہستیں، چہ رنگی گد ببا؟ منا اشیا بدے، اے گدا بدے۔ اچھا، اے کلر چی؟ جی ہو، ہمشیا بدے۔ بدے گوں، شاروکیں ببا۔ بلے۔ بیا واجہ۔ چچکے گا واجہ گڑا اے؟ ہزارے گا، بازے نیاں۔ ہزارے گا واجہ؟ جی ہو۔ مہربانی واجہ۔ شر واجہ۔ سلامت بات۔ من چہ تو کنر سرا چی کنے؟ تو کنری نئے، کنر چوٹک پہ ترا لگا، تو شن وڑ پہ من نزانے، ایرا بیا، بیا۔ اوہو، ترا کنٹگا نہ لگ، ترا کنٹگا کشتا۔ شمیلی نزان۔ کنر وری۔ لکھتے۔ تو عملی بگوشتی تر داتگی تی۔ تو ای نچارتگاں کہ کنر سرا شتا، ای بکپی پادی دستی پروشودی۔ جنے ما ترا نوشتو بیچار ہو کنر سرا میلی۔ ابا ما لوگا بتو من ازن چوار دشتا۔ انشک روگا میل اے جاگا۔ اچھا جنین، منا وشیں حالے گونے۔ ہاں، باریں بگوشے چونے وشیں گپے۔ منا سیٹھ گوس بخشا وتی دکان واسطہ کارا گوشتا۔ گڑا باریں تو چی گوشت؟ من گو شر کائیں۔ اے سکے شریں وشیں گپے۔ من گو انشاءاللہ ما کایاں۔ شر گڑا باندا برو۔ او ما باندا رواں۔ رواں حالے گرانے باریں چی گوشی چکارے۔ ہاں۔ او انشاءاللہ۔ تو نان تیار کو؟ نان تیار ہے۔ تو برو نانا بیارو۔ من پدا وڑا بیگا رواں انشاءاللہ۔ شر بیگا برو حالے بگر۔ شر۔ اے سیٹھ ہمدے؟ سیٹھ ہمدا نیاتکا دا۔ دا سیٹھ بیتی مردم دکان چمشانکے دا چاری۔ سیٹا دیر کو، گڑا مردے دا کمو انتظار کا نندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ برابر ہے، طبیعت وش ہے؟ شکر واجہ، الحمدللہ۔ وش و سلامتی تو آتکے؟ جی، او ما آتکگاں۔ ہاں، شر کتا آتکے۔ او دکان نوں ہمیشہ؟ جی، ہمیشہ او ما چارے۔ او تو چارے، شر کتا چارتا۔ دیکھے، گرانی کار نہیں تھا۔ جی۔ گاڑی کہتے ہیں، یہ لائن گاڑی کہتے ہیں، لوڈ کن۔ او۔ او۔ شر، شر واجہ۔ ہاں، تو تپر آرتا گوں، ہاں؟ تپر ما جی ما گونی۔ تپر مرچی آرتا گوں۔ شر نے بلے اب دوبارہ پتہ کائے تپر میار گوں۔ اچھا، ضرورت نہیں۔ ضرورت نہیں، او۔ شر واجہ ما۔ او، کیا؟ سیٹھ، ما چی وڑا کار بکناں نوں؟ تئی کار، بچہ بیا چہ کاراں بگوش گوں دکان ہے۔ شاں چا سامان آؤ، اے چیچکاں گراکی چیز لوٹی۔ آؤ۔ اے توماں، اے بسکوٹاں، اے اوں چیچکاں، اے اپوکاں۔ امارات نا؟ بس ٹھیک ہے، ٹھیک، صحیح۔ شر، شر، انشاءاللہ۔ شر، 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 اوکے۔ نبیل؟ ہاں سیٹھ۔ دلوش کجیں؟ مرچی نیاتکا سیٹھ۔ ہاں، بس شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دلوش، جلدی بیا دکان ءَ، من کارے ہستیں کہ من امارات ءَ ایمرجنسی روگی ایں، بزنس سلسلہ۔ ٹھیک ہے، پیداکاں۔ او جلدی بیا۔ ٹھیک ہے، پیداکاں۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سیٹھ، خیر ہے؟ او خیر ہیں، ما کاروبار سلسلہ امارات ءَ روگاں۔ جی۔ ضروری کار ہے۔ ہاں۔ تو مرچی بعد تو ای دکان ءِ سنبھالوک ئے، منشی ئے۔ جی سیٹھ، مانا ہچ کہ مزنیں ذمہ داری مدے، ما انچو سنبھال کت نہ کناں۔ بچا، منا تئی سرا بھروسہ ہیں، دگہ بھروسہ مندیں مردم منا نیست ہیں۔ منی تو منشی ئے۔ شر۔ صحیح ہے نا؟ شر انشاءاللہ۔ بہتر خیر بو۔ صحیح گڑا۔ ما بعد کا شدا انشاءاللہ۔ اللہ کی کارا شر بکا، سلام۔ بیا بنے، کرسی سنبھال۔ اچھا، مہربانی سیٹھ۔ ہاں حمزہ، اودا نشتگے لیلا، اودا لیبا ایں۔ منی ابا و اما۔ آ شوہاز با انشاءاللہ، تو آنو واسطہ مجیڑ۔ شریں، برو لیب کا۔ لیلا اودا ایوکا لیبا آؤ، آنو تو پریشان مبو۔ انشاءاللہ ما شوہاز کنا شریں۔ برو لیب کا۔ جنینی حمزہ مرچی دا نشتگا جیڑگا ہا۔ نزانی بلکن کہ وتی مردماں یاد کنگا یا۔ بلکیں آ و خیریں۔ سیٹھ مزنیں سلسلہ ہا روگائیں کلیجا۔ شوتی دکان منی حوالہ کتا۔ من گوشت منی گوما نبی، بلے زور دات، دکان منی حوالہ دات۔ اے شریں۔ بلے تو بہ سنبھالے، سنبھالتے کت کنے یا انا؟ انشاءاللہ کوشش کناں۔ سیٹھ ء ما اعتبار نہ پروشاں۔ اے مزنیں اعتبار کتا من سرا، اے احسان کتا۔ انشاءاللہ ما اے احسان نہ پروشاں انشاءاللہ۔ گپ اے ڈول نہ، گپ تئی چکے گے۔ اے سکیں نیکیں کارے کتا تو اے چک چتگ و آورتا۔ اے سمرا درو اے چکے گاں ترا رسگاں، سکیں شریں چکے۔ نزاناں باریں۔ چو باچکا شتا؟ 100 باچکا۔ شتا؟ ہاں، 100 شتا ہو۔ اچھا، نبیل بیٹا۔ ہاں، چو اتکا؟ پھر 110 اتکا۔ 110؟ ہاں۔ ہاں، 13۔ ہاں، باقی آپ چاول کائیں تھے؟ آیا ہم آدگے گودام شفٹ کر، ٹھیک ہے؟ بس یار۔ جنین سیٹھ ء ہچ حال احوال نیستیں۔ اے گپ ء سالے ہم گوستہ و دکان ء مناپع 25 لکھ ء گوستگاں و ہمے زرانی توکا ما شمئے واستا لوگے ہم زرتہ۔ آ گڑا لوگ شر اتاں؟ ہئو، لوگ شر اں، اشی منا ویڈیو گون، ما ویڈیو کتگ اتاں۔ بیا اشی بچارے۔ ہاں، ماشاءاللہ، شر۔ اچھا، لوگ کہ ترا دوست بوتا، گڑا باندا تو گیش و گیواری ء بکن، رونے شفٹ بنے ہما لوگا۔ شر۔ حمزہ کجی؟ حمزہ تقریباً ڈنا بی۔ ڈنا بی۔ ہاں حمزہ، تو ادا چی چارگا ئے؟ من رویں، من مات و پت منا توار آیاں، آیانی آواز منی گوشا پیداک ایں۔ انچو مسوچ، ای بلائیں کوری، شے توکا انچو گاڑو ماں، آ واپس نیاہاں، بری لیلا تی انتظار آئیں۔ پریشان مکن وتارا شریں، ما ہمک روچ روگاں کور سرا، تی ابا امایا ما چارگاں شریں، برو لیلا نشتہ لیب کنگو شریں، پریشان مکن وتارا۔ حمزہ۔ ہاں، نیتا۔ چون نیتا تو نہ وقت کا؟ حمزہ۔ حمزہ۔ جنین حمزہ۔ حمزہ من نزانی دوشی وقت بوتا بوتا۔ گڑا حمزہ نزدیک گوران بی بچاری۔ حمزہ۔ او حمزہ۔ ادا نہیں۔ کورا۔ تو چے کنے پر لوگا من لون نکائیں۔ لوگا بچاگو۔ جنین، تو برو چو بچاری، مرو چو چارین پدا ہما دیما درا ہو۔ چک نزن کجا گو شو۔ نزن چک کجا گو شو۔ برے آپے سرا شو۔ جنین زور آپے سرا چارنے۔ ہاں جنین، گو نہیں۔ اے مریل ماما جگہ کہ چتا، اے رو ہمودو تی مات پتا نی چارگا۔ بری امت کہ چارنے پریشان مبو بری۔ بری اللہ ہیر کا۔ کور آپوشیں برے دات کن اشتا انا۔ حمزہ۔ او حمزہ۔ حمزہ دانا کور آپو اتکا۔ برو ہرچی کنا نمنی چکا بیار۔ انا تو پریشان مبو۔ حمزہ سمجھداری چکی۔ آپا دور نکا۔ بلے من تو شواز کنی۔ اللہ ہیر کا۔ بری چو چارنے۔ بیا دا شر شر ایرا۔ بیا شر شر ایرا۔ جنین، اے کورے آپ چو بازی، ما زانا حمزہ مارا یلہ دات و شو۔ من نزانی، برو حمزہ شوہاز کن و بیا، من بی حمزہ گا نبی۔ جنین، تئی گریوگا نوں ہچ پائدہ نیستی۔ آ بر کورے آپا برتا، بریں ہمت کا۔ بیا، نوں آ واپس نے، بیا رویں۔